باطن زندگی۔ ہلو، چے حال ہے با؟ خیریت۔ تو مرچی تو استاد خیر ہے؟ منا گومزا وارتا۔ تو بھئی سک پریشان ہے گندگا یار، تو چی مسئلہ چی ہے؟ تو منا بگوش یار، تو سک پریشان ہے، تو بچا دیما بچار دی۔ پریشانی ہو منی ستیاناس ہے۔ تو چی مسئلہ تی چی ہے؟ تو منا بگو یار، تو یار میں براتے مردمی ہے، مائے میں دل تو چی یار، تی واسطہ تو بھی یار کمال کنے، تو منا بگو وتی مسئلہ انی حل کنا۔ ہاں بل یار، تو مار بل چیا اس کا میں زخم پدا تازہ کنے۔ من کیا آسا سو نرم بہ گا۔ ماتی براس نے، ماتی و براس، تو کم سے کم منا و بگوش یار، اللہ بس، تو چو مکن۔ بل یار، جماعت ہے، میں سک پریشان ہاں یار، تو میں جبر پریشان کرنا۔ تو بچا تو تی گوشت وارتا، تو تا بچا ترا ہیچ گوشت مال نے، تو یکدم لیتگا یار، تو منا بگوش تی مسئلہ چیا کہ؟ ما یار، چی بوشا دگہ چیزے روچا بعد ما تی اڈاں بھی ورا۔ بس انچیں مسئلہ ہے نا۔ منا یار سک توری یار، تئی پیمیں براسی یار، تو برباد بہ گئے یار، تو یار بزگے سک۔ تو بس بہ یار، منا گیروا گائے گا۔ ہاں یار، ما اصل نہ رواں، تو کہ منا نہ گوشے یار، کمال ہے یار، چیئے گا نا۔ تو بچار تی حالتا یار، تو کم سے کم منا بگوش۔ بل شما تو یار۔ نہ تو بگوش، یک برے بگوش بس یار۔ مسئلہ چی ہے؟ مسئلہ ہمیشہ نا۔ مسئلہ بزرگترین مارو گیروانی۔ ہاں، تو لوگا تو نہ مرتگئے؟ لوگا، من لوگا عزت نہیں۔ من زال من عزت نہ دا۔ تو وڑے مردوے نے، ما زانتا تی مسئلہ ہمیشہ۔ من کو زانے بھی مسئلہ، مجھے مانو کی مائی بھی سیر کو دا ہوا۔ عزت نہیں۔ تو بچا، تو بلائیں مردی ہے، تو وتا سرگے کتا۔ میں سیبے کا ما وتر پادگے کتا، گھنٹے میں زبیتا۔ میں سارے کیا ہوا، گھنٹے عزت نہیں۔ اڑے یک جنینی، یک جنینی ترا چو برباد بکا، چو بزگ بکا، او تو نندے گپ جنے۔ اللہ شکر ہے، جنین مردین نہیں۔ ما گوشا اے جنین بستار چی ہے، میں کہنا تو مردینی ہے، تو تی اہمیت ہی لگانے۔ من چی بہ کناں؟ من کارا چہ رواں، لوگ آواں، من ظاہر ہے منی دل بند بی، من زال آپ دا۔ پتی ہم سایہ کپات۔ ما اڑے تو منی گپاں بدین، ما گوشاں تو بالکل کامیاب ہے۔ تو منی گپاں نہ دیرے۔ دادا ما چکا کسے کامیاب تو من تک ڈاکٹر بھی جو تکا۔ من ڈاکٹر بھی گوشتا، بلے من ہچ کامیاب نہ بیت۔ تو منی گپا گوشدار نا، من زاناں زال کرا تی ہچ اہمیت، ہچ عزتی نہیں۔ واللہ قسم خدا ہے۔ من ترا چیزے سوچ دے۔ من گوشاں اے ٹیما تو کہ کارا روے نا، زالا یکدم ڈیل مدے۔ ہاں۔ تو تا ٹیک بکا۔ ٹھیک، چطور کھانا؟ تو کہ کارا چے کائے لوگا نا، تو نند ہچ مگوش، اگر ترا آپ بھی نہ دات، یکی منٹا پاد دو شامت۔ اڑے بگو، ہمیں کھائے گیا۔ تو بھی تک سیٹ ہے۔ اچھا، دو شامت زبری نا، دومی روچا اگر ترا شی آپ پیسرا نہ دات، منی گوشا بر۔ منا ایشی بیات کشا، ما شامت کے بجنانے، ما مرتا کرنا۔ تو تئی پشتا کئے؟ تئی پشتا من نیا؟ تو منی پشتا ہو۔ تو خالی وتا ٹیٹ کن، تو بالکل یکدم ریلیکس بہ بے۔ ما تو ٹیٹ بکنم، ما پروشاں۔ تو پیسرا وتا پروشتا، تو وتا بچار، ما شا مترا آئیڈیا دیا نا، تو منی آئیڈیا بزیر۔ آؤ دیرا نا۔ چنا اے ٹیمے اگر تو رہے تو چارے ورگ نے، ورگ نے چل، چشینی زرتی شو ڈنا، ہما ٹیبا بگر بجا۔ وہ ڈنا نوا کنے رہے۔ ابا، ابا، ترا ماتا واری۔ اے ماتا بگا کایا نا یار۔ چی شور کتا شما؟ تو بچار، منا بچار، چما پچکا منا بچار۔ ترا وہ چوکی، ہاں، منا چوکی نیک کے اما تا توارے۔ ترا چوک مبی دوری۔ بلے تئی جند ءَ ٹیٹ بہ بی نہ۔ اچھا، من ٹیٹ آں۔ نی بگوش۔ ارے، ادے ٹیٹی کار نہ دا۔ کجا؟ تو ہمودا زالے کرا وتا ٹیٹ بہ کار۔ اودا نبی۔ تو چو وتا ڈیلا کنے، وتا ہمشے گڑا غلام نبی۔ من ہمیشہ مارچی، ہمیشہ میں وہ ہلتے۔ نا بابا، منی گپا بزیر تو۔ خبرے مہمانی، کئے مہمانی نا؟ مہمان بھی عزت رو۔ گڑا تو مردمے و نہ نا؟ ما مردمے تو، ما کجا مردمے آں؟ تو وتا زرتا کہ ما جن مرید دیاں و سلاس۔ انا ایوڑ مکانا۔ تو تا ٹیٹ پہ کا جانا یکدم۔ ما ساری نزانتا جن مرید چو با، ما دگہ نبیتگتا جن مرید۔ تو منی گپاں بزیر، منی گپاں زیرے نہ زیرے تو۔ تئی گپ من زیراں سر جمان۔ اڑے ماتا بگان نی کایا چپ دستے چوپانے اکے توے۔ کمالے۔ تو ایوڑے ٹیٹے ہاں؟ ہاں۔ کارے مانی کایا۔ ہاں، بیوار۔ ہاں۔ تو منی کایا، مانی کایا، تو آپ پیار۔ آپ پیار، انی کایا، گل سے کرا، ہمیں گپ۔ بلے اودا نبی۔ اے بابا، وتا شر بکن، تو باندا شر بے، تئی جندے واسطہ من گوشگا۔ تو چو، تو وتا بچار۔ من تو گپے گوشاں۔ ہاں۔ من انگیزے میرگا ما ترسی ما تر کشتگا۔ من موتا ترسگا واللہ۔ تو موتا سرگر نہ، اے کارا بکن۔ ما جیون ما کدی۔ ما گوشاں تو یکدم وتا بکن ٹھیک۔ بابی، بابی۔ بابی، بابی۔ بارے، تو گپ ءَ منی سال انچو سے من اچ والا۔ ما ترا کجا نیم داتا؟ آ، ما روگ ءَ آں۔ کجا تو روگ ءَ؟ ما گڑا کوہ کرا تو نہ گڑا۔ ما ترا گڑا کوہ کرا باتی۔ ما والا ما روگ ءَ آں۔ اے شوما منا داستا خبردار ہے۔ ما روگ ءَ بیتگاں، ایشی گپتہ منا گوشی بوٹ بوٹ بلا کیچڑی بور لگی، من نزاناں۔ موالی، موالی ءَ تو نیلے۔ بس اے موالی ءِ دمبا تو شر ئے۔ ما واللہ کہ رند نہ بیتگاں جو۔ بلے ترا نو سوب گلی رو تو بڑا کو تو تو اشتگے چی کنو؟ ما نزاناں تو ایک جلدی منی پوستا کا۔ تو منی بچی کا، منی بچی کا بنے۔ پنچی ما گوڑا کوکر کائے۔ میں لوٹی بچارا توری پنچی گوڑا۔ ما واللہ ما نوارتا گرگو تو چو مکن، ما نوارتا دانا ما چی کنو تی پنچی ما۔ ما نہ بابا گورتا تو میں۔ پنچی تو منی وارتا منی پنچی پنچی لاپا درد با۔ اے پنچی کو منا گون نبیتا ہے، تارا من ندات۔ شری وتی رندا کاروان داتا۔ آ، کدی اتکا اشی ماتا گوشتا۔ الا وتی رندا روان داتا، من ترا گوشتا بیا، تا گوشتا ماتا جوابے من نیایا۔ آؤ، آؤ۔ تو گوشتا، تو گوشتا۔ گوشتگی نا؟ آؤ، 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 گوشتگی بابی، آؤ۔ ترا شرم نہ منا واللہ ما نرگل ما اصل نہ ہوتا ہے دروگ بندی۔ گوشتا، واللہ گوشتا، قسم منا۔ واللہ ما تی بدلا ہے ہما۔ منا، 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 وتی زال بگے نا تو گوشتا۔ تئی دوام ہم زانا لوگا دے۔ مگر دئیگے نے ما کایا پنچی۔ شاباش، شراب ہے، شاباش۔ ما بلا، اس نہ بلا۔ شراب ہے۔ ما ترا گٹ کنا کنا، ما گندے پیدا کرتے۔ تنے وا۔ اللہ شکر ہے۔ بلے واللہ نا، منی زال ہرچی نا، بلے من لٹ نہ دے، اشیا چہ ما شرتر۔